بسم الله ماشي. انا ما بقعد انا وقت القف كان مال اياي بسم الله ما قرن كراي والله يا بلال بدون وكوسو هيا يورا في عوالي ستا ما شاء الله حالتك شاكي ايه بناك هجوك تاوانتا ها حافظ دوك صوب حضي حواسك قادني معنا هيا انو كافة كيري والله حي. والله انا ينفت كي قوا كافة كيري موطا كنعقار انا قادم موطا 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 هيا سلا ما شاء الله ايه وفي عالي وإيرتي وكويري هيا انا مركي اديرتو اسكفر حاوة عيس الله وحوم بي اه وكان سليا افرت ان اعود بشينا هاي يا صديق مره في مسوره انا بسوره دي ما في سوره اسمها حاله عيب انا كاك ادب وين معناها ما يتعيل كاك حشو درتي سن كل سوي علا وين شلون اسا وكو جع مره كان مسوعه وا جرينا تلم كده طيب شلون اسا كو شي غير مو كو شي كل مكان دب مناس كدا في دوت كل في سهل ورا دافني واحد مسوعه ودا ميسن ابو يرتي مهمه هو ان انا انت اسك هذا ما موته أنا إيه وعي، ولي يسود ده مشي كده ما حتى قبل كده بس. صادق وده تكون معنا مستقبل عيالنا هنا. ها. مركب حارب هنا هذا مستقبل بديار بوصل ما هذا ونسيوي هنا يا أبا نبغى يقدر يا ده نسيتشو وابالغ ضو الصبح بس تلور تاني هذا يا أبا. ضو بحكة قال دي دونة تدي. تما نبغى يقدر وصلي كاري على قال عارف نبغى يقدر يعني ما دوني أنا كنت على هني. oo hadda macnaa guur baa doonaysaayo inaan isguursano alaalada adduunka ay ka dhacdo aad aad u taasooma oo dogu marka mise sano baaluqnimada kugu sii wadi karaa ku dhihi karaa waa baaluqday aniga hadda diyaar mayhi ma fahanta sababtoo ah aroos markii la dhigaayo soomaalidu waxay dhahaan aroosaa miskiin maaha markii arooseysa waxaa loo baahan yahay in kulleytu xaajadeeda a ka farxisido wixii gabdhaha ficeero lagu aroosi jiray inaa qancisidaa loo baahan yahay soomaa aniga hadda jeebkayga waxba kuma jiraan oo 100 shilin oo joomada aan burinayo ma fahanta marka hadaa janis isiiso oo intaan baxo soo shaqeysto ka bacdi anoo jeebkayguna ii buuxo aan is aroosan maxaa ka qabtaa intee aadaysaa marka aysan aan maqnaanaysa inteen u bixaysaa macnaha ma fahmin aan sheekadan kulliitu meeshaan aadaba hadda miihi moogtahay nin mustaqbal raadisa jasi waxaan iska ahaa ciyaalka xaafadda ma shaqeeyo marmar waa shaqeeyaa soo marka hadda waxaan dhabarka u xirinayaa sidii aan guurkeyna iyo lacagihii aan ku aroosileen u soo shaqeeyo waxaan u malaynaa inay igu qaadanayso muddo 2 sano ah 2 sano inaa ii dul qaadato duqa aad hadduu musqusha galo maarkino aad qolka fadhiga u soo aado u gegenbi duqa 2 sano sii maa weli anigana anoo wixiiga diyaarsan 2 sano kabacdi aan ku imaanaa insha allah 2 sano شغل كيسة أنا كل شيء اللي قدرة هذا جوجا أدنى موتة لبس سنة أو أدنى مدلة قاتة أو وقت أو ضد سجاين وحيد كنت الله مالي لبس سنة يوحون كلها نتعلم كنا وقت سد حسن وصوص على laba sano hadii lagu daro waa 5 sano dad 18 sano isjecel maalintii dhashay ilaa maalintii ka qaan gaarayeen marka isku day inay fahanto anigu hadda ku dhigi karaa waa isguursanina laakiin waxaan u baahanahay nolol qaninimo inaan ku noolaano oo ku soo shaqeynaya iga warsug inta adigoo raaliya labada sanana ay wax weyn kula noqonin waa laba maalin camal ay noqonaysaa ma fahanto taleefan waa leenahay waan wada xiriiri doonaa caadi iska dhig waxa waaye reerka sida hadda balan miya inaa ani ii maqan tahay oo jacaylkeena aan luminayn oo isugu wiciisid oo naag la hadlaynin runa ii sheeg runta ka manxis qofka bini'aadanka aniga dhankayga wax dhibaata kama imaanayaan inaa adoo ii joogana aan dad kale tood la hadlo ambaa la sheekaysto wax meesha ka dhici kara soona geli kara ma aha soo intaa kaa maqanahay ani dhankayga waan adkeynayaa dhankaaga adkey guryahan dambo dumarka un khiyaanada iyo u badan iyo raggu markay ka tagaan inay gadaal dadka guursadaan waxaas ii dhicin anigana adigu baan ku maqana qof kale oo maqana ma jirto saasaan isugu maqan iyo waayahay laakiin isugu maya waa dhankii wala ka qabin waan sabacayna erayadii macaanaa oo isoo qori jirtana caawa igala baaqana waa cirbada ii hine inshaallah ay saasaan isugu maqan bismillaah.
والله بالله رفاق وما بحاب وسفر هذا وسكنها يا قفلة علي وحان جعلها لهاي إلهي سمجي وأنا كل سنة قطبر جعل فلكي سوى سكسي إلهي من قباني كل يوم من كان عبد الفتاح وأنا حر وهران حر وأنا عهران إن كان قولوا له غير حفر يا شغلوا هذا وصولاته شغلوا هذا وصولاته ما نور البرمة وشقينا وشقالوا ورت عنتظ أكرك كان وسمين ناك زوج وسن صاحب جروجك شقيس أنا جروجو ما شقيناه وريا عبد فتح عبد فتح هبا كار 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 أمي هذه ما أنت كوراي منا لك السهرة أي حتى كار كار سافري زمان تاني حال إنا إيه كنت دوا أي أنا ما أعرف بشقة أدا أنت أما ذهبين كسوق شو الصبح يا بحلاي أنا جروج أنا ما شقالك عايشة باي شقالي إيه متي دولاش يا غالية تقولي نفهم marka waxa way maanta ma ogsiya u kacsan tahay waxa u kacsanay ma taqaana walaalkay oo intaan leeg oo maanta naagna qabin qofal waxa la walaalka ma kursan eedina noqdaa raba maxa kugu dhacay abaa waa sax horta waxa way nin weyn oo taqaan marka tahay oo qaan gaaro ilaahay xoolo siin in aad guursato aad iyo aad u fiican tahay ma fahamtay marka waxa way aniga hadda dadaal aan ku jiray hantida iyo xoolaha aan haysanana ma taqaana waa si laba jibaarayo waxaan sidahay intaan ka sii badin ma fahamtay mid kale qof saaid aad ma taqaana sadaxaan ula dhaco إلا ولي أو أحمد أسرع بذلنا مجران مس أنا كو كان قبر في عنا وأن احترامته إذا بله شرف له أذينك واحترام داني اللي احترامته وقولي أنا كشخيص أنا شقلا ما كدال ولا لو حار بايدا كنت هناك حتى إذا كان سكر أنا كو كينا عايش أبايا أنا قبر واكي سكر أنا فهمتي هي. وأنا متخانا قبلنا ويبوحان مقالدا أنا متخانا ويسائق وحبها إيدون حالا إشكو دبن حد مستمي أنا بورسدو مستوي أنا بورسدو أنا ناك ده كيسك لو كنا نديك لك كيس شخص جعل بحافظ عم وتقول كوي جسد برارة جعل بحيث بس بور مفلي بدلس جعل الله جعل بنا واحد جرما كيس جعل حتى أنت بورسنا أنت أرسل جعلانة وحنا حتى لديا حتى لديا كم دريرة هو آه حرت حوجة هدي متخلف العقل يا بسيء بحيث أبغى حاكم بغير ولوا ولوا العقل ما غير ما شان ربينا نجالس العقل ولي ما جالس قوله حد وحاجة تقف وأنا سلسة عنا أديك حوالا مدلا بس أنا عمل أه إن ولين كم مرة عادي إن جور كين إنه بيلاح سلسة على حتى إياه ما كان واحد أقول تيجي دور لكن ما هي أنت واس كرسين يري ديا ما تهدي ما يقول أنت صوت كان دور كوكين ساس ميا هي يقول أنا هار أصور حتى ما راح سجين أنت لكن جور ديا واي هار كارا لغو هذا جينا هذا ألعاب تلبايا صح هاي ديا واي وعش وكذا ديل كرو ها كان أمر كارا جرو ما شاء الله وأنت شايفة شقيس دماغي لي وعن جاري دوب بيقوني أنا وقتنا كان حصلها هاي صح وهي هذا شقذها أنا قبضت ها ولا هاي في عمرتني عيد كروم نوجو ده متاح أنا عادي أنا بزنس كارو وطا أنا هو شيء وطاي حافظ دكاي خربته وحلو بحر حلوان لكن ناقه حد يجي ولو متاح أنا دمينا ساس قوة قوانين ما هي وأول قوان أنا شقيسين هذا كان هاي أبوي أنا ما شاء الله جوجي حتى أنت جوا صور دمينا صور دمينا أنت أخص وبخص قوان أنا يدينا مقدار وأخص أخص أخص هاي ولا شيء ولو حن كنا مت هويدة مطعن بس بش قبلنا هويدة مطعن لك إشارة مطعن ولا بدي إشارة أنا صبر النار ما مقطع وأنا بدي سائل سائل أخص إني بطار وعدة إيوه هلا مطعن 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 إيوه هلا حد كنا إيه كان أي لحظة مطعن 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 ده هاي كان مطعن ميلان قبل أول صرت أنا يوم سوي الموت أنا رحمان إبريا بوسان ما هي ولا الديار مطمان تأسبور سنين أنا ولا شيء سأسبور سطر ترسيد هدي ما يقول هذا كسر وأنا كبير سر هاي So I'm going to go to the house. ناك في أنا أدوك هنسلو أركار ناك يقول بدل مرة ناك فور نارضانو ها براس كيريا ناك واتا وا مسيرة موجود ولا أورا الكية بس كده ها كنسلو ناك تا أكبر أنا كشقين دوني هدي متقول بدل مرة هدي حوجا تاين ويس كجوي سأركين أنا أيضا سأركين أنا أيضا
السلام عليكم. وعليكم السلام. أو كسر. أبوه. إيوه زيدا. يا. حالك. خير. ما شاء الله. ما شاء الله. أهي. والله أنا. خير. ما شاء الله زيدا. ما شاء الله والأدي هذا رفيع يا. والله وين. هالقول عندي. هل كانوا أصدقاء سمو بمرا أسعتي. سوهم يرسعدي. سوهم أسعتي يا. آه. إيوه حالها. ما شاء الله. هلا بنسي. يا. قفي وقفي سو الله. والله. أدي أدي. بابا. سوي عويسي. يا ماي وا مشكور بقى سكبة تقوله. رجع جرنا وبسوا على ذيق ويس. عاوي من تخانة يقصوا كاتوستين عن كوك ما ذمهم. وائل معناها وإحنا واضعة. حتى من تخانة عندهم بروك قال كم جارة. أنا هذا كوك شرقي بكتير. إيش؟ إيش يقول؟ سيد الله كله. ما شاء الله. حال هذا. والله أنا. هذا كل شيء. حاجة كبر. حاجة ما هي محيط حاجة. وواحد بعدي كاسي سيد الله كله يفي عندي. ما شاء الله. كوس لو تمام احنا هو اي او كوي ما جرو بس اريمه ان كوي ما جري اي عارف انت انا ما انت هو امد وي كلا دونت اي ما فهمت اي جورت وحانا هي دب متخانا اصحابه جعلك ادون كنا مديه كره حوغا وحو وانا لا دخيل اديق اديق وا كران كتا مره مد بدل متخانا ولو اور جعلك وبدي هدنكي ما انت وحا كو ان سري اني اديق انا شكر سر اي محيت عندها دبقه نساس هذا عاد. إما على شيء جيرنا ما أنت محق هذا ليش؟ ما هو حجرة إنه كوشي الصلاة حتى إنه كوشي واحد من دم الله. إيه ما أرد يسأله ما هو يمكن جاله يقول هذا. ها معناها أنا قررت أدي ألو كنت على حي وحتى قبل أدي أدي وين وفي احترام بدل على حي وفي أدي أدي متخانة ما شاء الله سوي بيد شيء. أدي أدي أنا كان هلاي وحنا جعلها إن أدم مش إلو ذاكتو. مدك لا أديك يعني وهراء وذا كل مجرني على ما هنكمل هذا جيلنا وحاي كوز قري إن ما أنتم تقعنا أنكو صوبنيه وأنكو إلى هذا نسكور سنة وحال عظيم قبل أني ولا شيء أح وذا أديك وين وحافظ جوكتو ومن تقعنا قبل ما تشوكه ها هو يدي عمل وبوسك هو يدي بوسك هو يدي وجدت ها ولا شيء عادي بحترم أنكو مجراه مركا حال به جري وحيوتي قبل عليك علي إن أنكو بولي أيام فبات سلام كذا كذا واحد تربض اللي يقول هذا الشيء قلبنا معناها قف وسنربن لو ما قسم كره ما فهمتي ولو قفك حتى عدوك وجعليها أو متى خانا عاد كوجو خالد كرت أخوان اسمه ليه عيلة أنا ما جعل أنا ما جعل أخوان ملي أبايا يا ولتو مرك أنا وهم إذا صديت حي وحاجرت القبر وأنا سجعلنا هاي منذ حتى لو سأل عمل اسمه خانا دي أنا سمع أفضل سنة سجعلها كلها هنا قبل داس كورسه أيام ربع قبل داس كرامك يقول لي جابوا أبايا حد أنت واحد عن كورس وبني كانوا حيتها هي وحنا ربع إن عاد متى كان أنت واحد كده ما حما يبغوا ورتا أنتاس طويل ولا كيا تاي ويل ناس مكانا تاي ويل سحتي ده تاي ويل سكده جنا تاي بس ميلا بتشتوك وشيء ده هاي ويل دير له ورتا قام سكولي دير دير آه ما تقول كه دير قرن يعني دير ويل دير لها ومع ذلك دير كل ما لكن دير هذا دير وبدين هاي مجال ده أنا متخانة أنا أقول أمري دير لها بحو على تحال ملك دير هذا واز جعله مو بحي لا بس أنا مخنانا بقول هم هلا شقاوي مو بحي واقعت جعل أنا قد حيان ياسين هاي إنك استولى بس أنا صار مخنانا بقول لكن مو جعله وان جعله أصنو مو جعله أذن وان جعله أصير أصنو مو جعله من أم كوشيو خورا لو يركع ده نحن كامعلي أيه سوى حاجة رتما ما يقول السب مركا وحال ليش جري إيشي إنك أس يا ذي قاعد واحد يقول الحين جري وأسجع له ذا الذي أسمع أبو جعلة بس هذا جعلة أنا واجع له أسمع أبو جعلة وأنا قرت رغم كلا لي ذا أنا هالسيد هذا بحالي الوالا والله واتن فهمتي والله واتن ها سيد أحد وجود أنا وبيناته هل لواتن يبرد تمعنا ها لواتن سنة جت ما كودا ها معناها وحال ليش جري إنك أس هذا قط بحي أو صفر جرو أو رب مدينه مغناه وحبك ومياله جبرة تحت وقت ياكو وصعده مفهمتي نف متخ أنا وحنا قدام تبليه أوجها أو مخن أنت أتفكر اللي هي ضاع ليه النفط عشان جعلها يقفك أنا كذا كان يتح أنت ليه أنا جابو جعل ضاع عضمك وأهي ولي قال متخ أنا قف أتجعش يقفك جعل فرالو بحركة قفك جعل قفك أتجعش اللي نكون مو جاي أنا وابو جعل هاي قلبي يمتخانا ذاك رح وحي أفر لواتن ساعة ما عاد أبغى يمتخانا هكا قرن سيدا صح وجنا وحنا جل استينا أريد نقطة يمتخانا أم برسل لكن كان سوى سوى فكر ما يسيسيت لا كان سوى سوى فكر ما يسيسيت وأختها سيدا أهلين كدق وقصوا قلبك هذا الشيء كي يوم قرته أهلين حتى فكر وقتها الله قلين كرامها ده دي أمسيه
in sidee u aragtaa horta xataa haddii aan dugsi inaad isugta ee noqotana go-aanka cad hadda isiinay ma kasoo fikiraya macnaha oo sidee ma dagaalayna heshiinayna waan kasoo fikiraya waxaba fikiraya waxay u baahan yihiin waqti la geliyo laga soo fikiray u baahan yihin waana kasoo fikiraya qalbiga dhaqeen u sheeg waxaan u sheegaa okay adi hadda ma labada mid ee adi kaafurum ay kaa farantaa muta in ay dhahdo waa isguursanaynaa waqti hebel aan isku imaano walaalow lagama yaabo inaan isguursano sidaa wax sidaas wax u jiraan aan kaleecan warla yaqaano waa inkastoo aanan kaa filinayn in lagu kaleeco weligeeduba mataqaan nafta ku jecel meel cilaba laguma dhaqaajiyo nafsigana wuu soo degdegaa soo madaha ma garati marka wax soo sheeg anaa intixaal hadda waan kasoo fikiraya mana ku rumayn doono insha allah صح اوكي ما شاء الله عادي ما تنتهي ان بهذا روحا اي موقت ان متقانا عادي اقبشي فرحدا ان متقانا ان دريم عيني الى يا واحد سكله كون دو وحي سلا وصو ان ان شاء الله ان شاء الله وانا اسكو معنا ان شاء الله حتى ودي ده غربي وا غلي واي تخسن هلك ات تاني هذا الشيء كبر كوبا بناك حتى الروبه قد اي مكان تسوي داي وا سوق اصحاب انا كو ما انا حتى الروبه داي سوق هذه ما انت وحاول تعملها ميا marka sidaas aan isku ognahay waa nasiib haya arrinkaas ma i xusuusta dib u qaado naf ku jecel iyo naf aad jeceshahay way kala duwan tahay bye bye aan gaara isku ognahay okay thank you